ردت المياه الى مجاريها وردينا. يلا ما زين طولك انت بالصدق. ابوي. والله مستاهل هذا مستاهل. انا باغى اعرف انتم وش تدوروا عندي هنا، انا اول مرة اشوف واحد ما يباكم وانتم كل يوم ترى متعودين خلاص. متعودين نقزر الدوب عندك. تكيت 3 ايام تكيت انت اليوم الحبش، وش رايك اليوم اعق عليك دعن؟ جرب وشوف، انزين جرب وشوف. كيف جرب؟ تعق علي انا؟ لا بعق حبوتي، عق عليك دعن من اذا ما اصدق عصيدة كذا خليك ما متكلوت كان انا ما حبشي انا. بعيد الشر. والله خلاص انبجى السالفة وعدت ما تبرد فيها. تمسخر عليك انا يا ربي، ربع نتمسخر مع بعض. مسخرة. والله. بهدلتنا يوم تبهدلني بهدله. ما بهدله يا ابويا، وين هذا من متسردح هنا؟ النبي يا ريال. هذا خميس ذا. وش؟ خميس يا هذا. ابوي يعني يكون طايح شيء غمران، شوفه. ما غمره، تو من قدامي ساير. انت قدامك ما يطيح يعني؟ خميس خميس. بسم الله الرحمن الرحيم. خميس. او خميس قم. تو وش سويت يا خميس؟ هاي هاو. انتوا علامكم، انتوا حاشرين الدنيا علامكم. وش تسوي؟ علامكم حاشرين الدنيا. وش سوى هنا تو؟ انا؟ هذا وين؟ هذا وش مسوي؟ انا؟ انا مسوي قناع شاد غزوزي. شاد خدودك؟ ايه. وابوي عم انقحك انا وابوي شاد خدودك لويش؟ علامك انت، الله يبارك فيك انت تو علامك. تو انت من قاس عليك كذا وجاك اللعبة روب وكركم. ابوي المبجل هالكركم ما مال بيتكم. تو ما بيتنا هذا وش؟ هذا خيار محطى عيونك تو وش يا مسوي خميس؟ اقول لك ابى اشد غزوزي علامك الله يبارك فيك. وابوي عليك انت خدودك وش فيهن متهاودات وش؟ الحين انا بسالك سؤال، هذا الراشن اللي انت تشتراها الكركم وهالخيار حق بيتكم اخر شيء هذا تسوبه؟ ما انا ما هذا ما حد بيجيب لي الجلطة والضغط غير هذا. كيف؟ هذا عدو هذا كل يوم يمنكش اليوم حتى خيار اليوم، وابوي عليك انا ومسوي لي هذا وش خلقي هذا ما تعرف. اقول لك ابى اشد غزوزي علامك الله يبارك فيك. وش شد منهن؟ اشدهن انت اشدهن يعني. كسير وش متهاود؟ الله يبارك فيك علامك انت يا اخي. وش هذا يا ابوي يا رب؟ الخير علامك. ابوي خميس ما يسوي كذا، بارك الله فيك انت كبرت عن هالامور، انت ما ينفع تسوي عبرك كذا. تلوموني انتم تلوموني. كيف؟ والله تلوموني فيه هذا ما اعرف من قاس عليك تو من قاس عليك دوشق ولعبه وروب وكركم بالزردياي وش؟ الله يبارك فيك علامك انت علامك تو حاشر عمرك ايش لا فيك؟ حول ولا قوة الا بالله. شو اللعبة شو اللعبة كركم ولا هذا السامان انا يبغى لين البيت وحط لنا عويها. انت خميس بسالك انت من قايل لك تسوي كذا من؟ انا بروحي مسوي، ما حد قايل لي. كيف بروحك قاعد هاي الحركة بعد تسوي؟ ايه اليوم حصلت حرمه صرت عندها صالون اعطتني هالسامان وصلت لي شد غزوزك. قالت لك سيد غزوز. إيه. وما حنتك بمرة. لا. كيف اتحنى بمرة؟ علامك الله يبارك فيك وتحنى حنا ويش الله يبارك فيك. تو. خلنا ابى خدودي يشتدن. تو وش شد منهن خزوزك؟ خزوزك وش شد منهن؟ تو وش شد منهن يا رجال انا منتهية. علامك الله يبارك فيك انت وش فيك علامك منذ المعبود. والله ما دحنا يمع يا رجال واقم من هالحياة هذه. يا ريال. والله. بعدين تو هالكركم ترى يا ابوي حق البيت يا اخي جايب لنا الراشن ما حلوة تو هذا بالله عليك كركم هذا بكم يا اخي خميس يا حبيبي هذا يستخدمه حق الدياي حق السمك حق اللحم. لا هو بيحطي على وجهه، هو بيحطي على وجهه انت يبها القوطي هذا انت عينك اظن فيه بعد. بس انتوا اللي تلعبوا به شنو بيت يا شنو ولاد؟ بيتك او لابه؟ علامك تو تعال انت تو علامك تو الحرمة بعد تملت فينا اعطتني قالت لي شد غزوزك. شد غزوزك. ما خليه وجهي انت متكيل قدام الحريم. إيه. اي نعم. تبى يستر يعني. ايه تو الحريم بيحبني اكثر. يعني يوم بيستر وجهك ويحبنك. إيه نعم. انت خميس كبرك تبى شد انت. يا وش انا مكينه وش؟ كبرك تبى مكينه انا وش ابى اشد بكبري؟ والله بكبرك متي الودس. انا اكون مكينه ابى اشد بكبري. انت من وين جايب لنا هالسامان هذا؟ من وين الخيار والروب هذا؟ جايب لنا من المطبخ. من وين جايب؟ من المطبخ؟ ايه. ياخذ هم حاله ان شاء الله. اصبر انت اصبر انت انا اجيب الراس اللي هو يحط عويها. يا ريال لا روب لا روب روب. ولا غير اليوم روب بصل وغيره بشيء. هذا بيتقبل هذا على كبره ما في حاسيه طول هذا بيتقبل هذا. صبرت يعني احنا جايبين ليه هو يا سامان. ريال عين من الله خير والله. البيت وش دخلهم البيت؟ الو. لا اله الا الله. تو اقول لكم عاطين خميس على الروب ويسموه الكركم يحطيه عويها يلعب. لا يا نعم. ثاني لا يوم لا يوم اجيب لك. لا يا مرة. البارحة تقولي ماشي كركم مخلصها نام يا ما عاطنا ذا يلعب بعويها. والله العظيم يا ما اجيب لكم حط الشتراني في البيت. يا ريال عين من الله. يعني روب وخيار وكركم قوطي كامل جايب لنا هنا يلعب به عويها. باكر يقول والله خلص الكركم خلص الروب. اذا ما دخلها قفلي المطبخ قفليه. اذا والله لا لبق فيكم تبهد عليكم الغاز بهد عليكم. يا عين من الله خير. عذبتونا انتم عذبتونا. انا سامان ايوه يلعب وذا عويها. استغفر الله. استغفر الله. يا ري عيننا الله خير. يا ابوي هذاك انت ما تشوفه، ما تشوفه. زوج دخل عيالك هذا بروح يمكن داش يمكن داش المطبخ. يقفلون المطبخ، يقفلوه. انا روحي كان لنا سامان ما هم عاطيني اياه. يوم بتجيب الراشن روحك العبه على كيفك. تعال علامك، تعال تعال علامك، تو علامك. انت من علامة. يباك؟ انت خبرني من يباك. علامك. انت من يباك؟ يبوني خطك انت. خميس بعد طاحته. والله العظيم هو روب ومرة يحط نعمة الله محطينها لي ابويها متسرجح لي هنا متسرجح تقول وزير. ترى يبي يرجع شباب. يعني ان يرجع شباب يقعد يتزمر فاس. لا يا ابوي. دز مرفاس كانت روم، دز مرفاس. خميس دز. بارك الله فيك يا دز ابوي. دز مرفاس، لا دز. نعمة الله تلعب عويها. بنسلك عاد نتغضب، بنسلك نتغضب. والله العظيم بعد صدق الخميس انت ريل في القبر ريل في الدنيا. ايه انت زينة بعد، انت زينة يدك في القبر، يدك في القبر زينة. استغفر الله العظيم يا اخي، والله صدق يا اخي اذا عندكم خير كذا طايح عندكم في البيت يبوا صوبي انا يارك انا ما ولا من هلا سكت، اللعبة ما سكت. تلعبوا. انت بنيعك خاري من هالمزرعة دي بنيعك. سكت انا ما روحي في ما مكفني. انا اتخابر بالحق المبجل يوم انتم تلعبوا بعض. يا ابوي نعمة الله، نعمة الله انا ما غامضني ذاك، نعمة الله يحطيها علي عويها. تو جاك انت جاك جاك شو- اسكت اسكت من هالعوان هذا، اسكت بس ترك ريحنا من هالعوان ده. كل يوم من الله خير بس يا خلاص ابوي شلوا عنا معينين ورد من الله البيت. خير يا ابوي معينين، لكن نعمة الله هذا يحطيها لي عويها، هذا ما خلى شيء داخل البيت والله. مش انا قلت لك القناعة من عند حرمه عطتني اياه. زين عاي انا يا بيت الكركم والخيار ولا هذاك بس والروب. من البيت هيك. انت هذا اللي اتنادى على الراشن، انا اتنادى على الراشن. يا الله انت ما عند راسك انت يوم تتنازع ما تعايا طول. اي نعم. خميس يا اخوي يا الغالي، تو هذا الروبه ولابا اللي يهل عندكم في البيت ما هو وجهك قاعد تلعب به الكركم، تو ناس طبخه بشيء ما على وجهك، تو شو بتستفيد منه؟ زين انا يا بيته شيء استوى؟ ما استوى شيء. ترى كنت هو يقول لك امس يقول عياله ما شكركم في البيت، هو شارنا حق البيت. تو انا باغى اعرف تو انت كيف بيتعدل وياك، خبرني. بيتعدل كيف؟ بيتعدل ان شاء الله. متى قالت لك؟ متى؟ قال حطه يوم واحدة وخلاص بيتدن خدودك. بيشتدن. هنا. لا والله ما يتشد ولا يتغير، والله ملامحك هي ما تتغير طول. تشتدن غزوزك انت يا مازن. انت تساهل وياه بعد. سهل وياه يا ابوي، عذبنا باك با والله خلص السامان من البيت خلص. انا اقول وين يصير الاغراض من يومين ما يكملن، عذري هو يسوقه كان محطيه على خدوده. مساكين هو لليوم لقى ذي الفقيرة وعطته ما كل يوم. زين انا لو بيتعدل برايه ما مشكلة، وش يتعدل فيه ذي؟ وش انت تعرف الهارتوب؟ الهارتوب تعرفه؟ اعرفه. هذا اشد عن الهارتوب، الهارتوب لو تطيح بالدقدقه وتعدله ترى تم هارتوب، هذا نفس هارتوب. هذا كرتوب انت ما انا، انت هذا كرتوب اللي سوى له سامان انت ما انا. خميس والله انت كحيان يا اخي، كحيان ما انت اسكت عني تو في ما في، اسكت عني. خميس بعدها ها. مرة لا تسوي لي انت اسكت. والله ما سحبه. انت تسب النار، انت تسب النار. جوشة يا رجال. ودره خله. هدى بس ودره، ولا خله على هوا، خله على هوا. غصة قابضتني غصة. يبي يسوي لك عايز قصة هنا وانا خلتك بالقصة خل. ومتى عاد قالت لك خوزه عاد متى محط لنا انت؟ انت مالك شغل خلاص متى يا خوزه؟ أنا خلاص. أسألك يا انت أخي. تسب النار، انت تسب النار انت. أنا وش انت. دخلني؟ لا ما دخلك انا، ما سمعك انا اصمم انا اصمم. انا داش مطبخكم. ايه اصمم انا انت تدرسه، انت تدرسه. استغفر الله. إيه نعم. درسني. انا سامعه، انا احاتي هاللعبة ذي روب ونعمه الله خلها برايك. وكركم يا ظالم، يا ظالم قوطي كامل يا ابن. خله برايك، خله وش تبى تسوى به هالكركم؟ خله. وش تسوى به؟ وش تسوى اسوي ما اسوي بس خلاص يا ست تلتعى من يوم طلعت تلتعى. والله العظيم لا مرة كركم، مرة جينا لابس ما اعرف وش، مرة كل مرة بسوي نكشة. كل شيء مرة، كل شيء بسوي كل شيء مرة. انت خميس انا قلت مرة. ما علي قناع سويت خيار اوكي سووا، لكن الكركم كم وش؟ يمكن يمغي بحطي عق عصنقحته. ترى هذا ترى ما زعفران. هيثم ارجوك اسكت مرة، لا تتكلم مرة طول. ان شاء الله. مرة اسكت. لان خميس احنا هي ما في اقول لك مرة اسكت مرة. اذكر ريال يا اسكت اقول لك مرة. لما نسالك الكركم وش يستخدمون ما ناخذ فايده منه. يا ابوي اسكت اسكت خله توبي. ها صار مشكلة جديدة اليوم، صار مشكلة جديدة. عوده وش المشكلة؟ السلام عليكم. وعليكم السلام. مشكلة قوية اليوم، صار مشكلة قوية. محمد رسول الله، لا اله الا الله احنا محمد. بما نشينا اليوم خليتونا نسلم. هذا من هذا خميس يا ابوك اليوم منقح جديد اليوم مستوي. ميت ويش؟ ما ميت، لاعب بالراشن مال المطبخ محطنا عويها. راشد؟ يا لي تعال شوف غريبة الزمان، سير شوف. شوف غريبة الزمان وش مسوي هو؟ واشيبي. خميس. أوه. خميس خميس هذا يعني يكون في مبرقع. ما بين برقع هذا يبي يرد شباب يجر غزوزه. ها؟ غزوزه يبي يجر. يصير وش؟ غزوزه. تو وش قال انك على هالدرب هاي هذا وش مسوي لي انت هنا؟ ها خميس اخابرك انا وش قال فنك على هالدرب. ريول في الدعانه وريول في القبر. وشو ابا غزوزي يشتد عنده. يشتدن حق وش؟ يشتد حق من؟ شد. حق من يشتد؟ هذا من لا وجه، هذا متعذب ذا. ها؟ متعذب هذا، شوف. شاد غزوزه. شاد غزوزه. شوف ريبة الزمن. حط لي خيار ما دوخ خيار. دوخ دوخ. خميس. خم مدبل خيار في الويه الويش ما باغي تصير صالون دياي انت. تو حاول تحط خيار هذا روب انا الويش. قلت لك بس اسمع الكلام، ما قلت لك خلاص. بتشد ويهك؟ ابى اشد غزوزي. خميس ما يستوون تعمل كرب. مكركم ناس ما لاقي يا أبوي تاكل. لا تزيد يا هو أبو يفرق ويها. لا تزيدني يا ابو سيف، لا تزيدني، ما تراني أزيدك. والله لا طر عمري بسكين الشيء ما لا تزيدني. لا تطر عمرك ابوي. يا ابوي كركم صدقه يلعب به. يعني الحق يا ربع الله. زين هو ما غلط رجال عليه. عود لا تم كركم عليه، لا تم خيار، لا والله تم هذا روب. وش خلى لين هذا الفريخات وش يا خلى لين؟ أبوي. يا هلا خدوده وش يزرهن ذا وش زين يمكن يزرهن؟ ريال غلط واعترف لا بغلطه زعل. خلاص. لا هو ما غلطان. هيا شوف. وما عايبنه. شوف شوف كيف واقف. خله ابوي شوف خله. كيف واقف. على ليل الساعة 11 خلي على وجهكم تضطر غزولك تو لا تخوز انت. يا ابوي استر خدوده. مدبل، اذا اخوك خبيل انت بعد خبيل. يا أبوي قبيل توجيه. انا ما قبيل، ليش انا خابرك تو ليش تخوز؟ يعني تو خميس كبرك صغرك ما واحد تزر غنوزك لويش. ليش تخوز انت؟ من عمرك تخوزه؟ خبرني. يا ابوي صدقه خميس صدقه. من تخوزه؟ صدقه من تم خلي تخوزه؟ لا وش هذا خدودك وش يزر من وش يزر من؟ اسكت عني انت مره، خلي لا تخوز. يعني انا صلوا على النبي الحبشي. تو احنا ما من قال لك تخوز؟ تو احنا ما احنا ما احنا من قال ما لك؟ كذا يعني يعني بتخلي- الريال بيتعدل. خبرني من قال لك؟ اتكلم من من قال؟ مدبل. يا ابوي والله فيه ما فيه منه، والله العظيم فيه ما فيه. بس الخميس. يتعدل من شيل دوشك خميس، شيل دوشك شيل وسير البيت. دوشك لويش محنينا وش. ابو سيف ودره ودره ودره. لا بس. بعد وش يقول هذا؟ وش بس يقول؟ أبوي، وش يقول؟ لا اله الا الله محمد رسول. وين جال خميس. دليل؟ وين جال؟ هذا وش دليل وين صار دليل؟ عني كنت سايح مكان. انت انا والله ما فيني غيظ الا على رجال أنت وش عود. تبي الريال؟ زر غنوزك لمن؟ خميس. ما اعرف. ابو راشد دخيلك مره طال مره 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 فيه ما بس فيه بس بس انا ما جاي احل المشكله، انا جاي احل المشكله. ابو راشد. ابوي خميس. ودره يا اخي، ودره، شل ودره، اغراضك، ودره. شل اغراضك وسوى اللي تبي تسويه. لا ما يسوي. لا ابو راشد أقول لك. مدبل. انا انا كنا صديق. انا اقول لك بس خميس. انا باغي خبرني هاي الحرمه اللي عاطنك هالقناع من هاي من؟ انا ما لازم اعطيها الحرمه، ما لازم بشتكي منها اعطيها، بشتكي ما منها. لازم اعطيها. على وين؟ هاي تعطي قناع له ساعة ما حرمه. محمد هذا على شيء مع زين انت يمكن ما تتعمد. ما تعرف القناع مال ما لك شغل، ما لك شغل خلاص. بس يا ابوي ما يصلح ما يصلح. يا ولد سيف ودره علامه. لا كلام ابو سيف صح. فيه ما فيه. هذا رجال منتهي الدنيا فيه ما فيه متهي. تراني، هذا فيه ما يمشي فيه. ويسوي ويتحرك تراه ما واقف وش هو. تعدل منه ذي؟ شوف بالله من الشيطان. بس خميس بس هدى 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 هدى. والله العظيم وش يعدل بس. منه ذا وذا وش زين ما فيها شيء. انا ناصح ليك، انا مدبل. يا ابوي ما انا ما امرت، ما امرت، انا جيت انا قلت لقيتها راقده. اسكت لا تقول نصيحه يعني هذه. احنا محاصرين. زين. لا نونو يا ابوي بعد تو, نونو تو, بعد. تو ما من حد روب وخيار وقناع لويش هذا كله؟ يبى يرد شبابه ويبى يزر غزوزه. يجر غزوزه لويش هو النت يا ابو خميس الخميس. ابوي اذا تبى ترد غزوزك يحتاج لك وايد، يبالك سباين، يبالك بلوط. بلوط إيه، وش انا لويش؟ مكينه؟ انا تبع بالي سباين مكينه انا. داس هنا. وين مكينة انا وش شو يبى يسوي ذا؟ داس عطوني. وش سوي؟ ما عطوه داس. يستوي. داس حق وش؟ نبى نحش. اقول لك ثاني في ما في اليوم. ان مسيت شيء داس ولا سليت عود حشيش والله العظيم بتشوف جواك. خابره. امس تراني ساد حيه. ابو راشد يا ساد حيه بس سامان. الحين بعد مشكله ثانيه. يا ابوي مشكله هو واخوه. شي ملازم. سير تعش. خلاه خلاه. اصبر اصبر خلنا نخلص من ذي المشكله. هاي مش ابو راشد معصب اليوم، هو معصب. اقول لك ابو راشد. حلال المشاكل خابره. لحظة. اقول لك ابو راشد لا وليك تزيدني. الخل ما ابو بزيدك راشد. ما بزيدك، امس نطلع عندك ما الحين تبى تحل مشكله اخوك ولا- مشكلة خميس هذا خميس. رافع علينا الضغط. خميس ابوي عين من الله خير. خميس. شل دوشك. خلي خميس معين من الله خير. ها. انت حلال المشاكل. زحل الحين يا صاحبي اكلمه لا عشان احل مشكلته. مشكلة وش؟ مشكلة انت وياه. خميس. انا بقنع انت يلس بس لا تصعب. انت تو اذا زريت غنوزك ايديك وش بتزرها الله يرضى عليك. يدور يوله هذا كله ما تام منه شيء. ابوي وش يجر ذي؟ وين هي صح بعد صح. خميس ابوي خوز الخيار من؟ وشل هاي لا ما بقول شو الله. وين وش تغير هي؟ اللهم وش صل على تغير فيه؟ محمد. انت من انت؟ قم خذ من هذا وين؟ قم وش كيف تبغى النمونه؟ كيف تبغى النمونه؟ كيف تبغى؟ كيف تبغى النمونه؟ وانت لحظه. كيف تبغى النمونه؟ خميس ها؟ أبوي. امس كيف مخلصين من تبغى النمونه؟ المشكله. خبرني. خميس انا بلك العافيه. خبرني العافيه؟ النمونه تبغى العافيه؟ تخوز عنا ولا قناع. جبل شوف ابو راشد صل على النبي صلوا على النبي صلوا على النبي. انا والله أيوة، خميس. جبل. لا تعصب ابوي. ابو راشد صل على النبي. اللهم صل وسلم. خميس.